منهنجا پيارا سنڌي ڀائرن ۽ ڀينرن کي پرڻام. منهنجو نالو خوشبو منوج گيريلا آهي. اڄ مان سنڌي ڪوئز جي سوالن جا جواب ڏيڻ واري آهيان. پهريون، رسم موجب شاديء کان اڳ پهرين مڱڻو ٿيندو آهي. ٻيو، ڪنهن مجبوريء سبب مان پروگرام تي نه وڃي سگهيس. ٽيون، سانت لاء ٻيو لفظ آهي مون. چوٿون، منهن مهندر تڏهن لڳندو آهي جڏهن هن تي هوندي آهي مشڪ. پنجون، هڪ پالتو جانور آهي مينهن. ڇٺون، سخت لفظ جو ضد آهي ملائم. ستون، سياري ۾ صبح جو وڻ جي پنن تي ماڪ جا ڦڙا هوندا آهن. اٺون، ماء جو ٻارن ۾ گهڻو موهه هوندو آهي. نائون، مون مس واري پين استعمال ڪئي ڇو جو مون کي بال پين ڪانه وڻندي آهي. ڏهون، مهاراشٽر جي گاديء جو هنڌ آهي ممبئي. گهڻي مهرباني. Thank you.